بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ شمارا معلوم ہے، مولانا ہدایت الرحمن صاحب ءِ نیمگا چہ یک سوالے سوشل میڈیا ءِ تہا گردش کنگا ہیں۔ علماء کرامانی نیمگا چہ مثبت اور صحیح اندازہ جواب دیگ بوتا، بلے مزید لہتیں گپ من مولانا ہدایت الرحمن صاحب ءِ گوش گزار کنگ لوٹاں۔ مولانا صاحب ءِ بنیادی سوال اور آئی تمامیں گپانی خلاصہ اور لب لباب ہمیش ایں کہ جنک چاہے آ مسلمانے بی یا ذکری ئے، محبت اور دوستی ءِ ناما لوگاں چہ تچگا ہاں۔ اے مئے عزت و غیرت ءِ مسئلہ ایں۔ ایشی ءِ تدارک اور سد باب چون بہ بیت ایں؟ اے واجہ ءِ تمامیں ہبرانی خلاصہ ایں۔ اور واجہ ءِ جند ءِ سوچ و نظریہ ہمیش ایں کہ اے مئے عزت و غیرت ءِ مسئلہ ایں۔ جواب ءَ من گوشگ لوٹاں کہ اے سوال ءِ بازیں صورتاں۔ یک صورت ایش ایں کہ لوگا چہ تچوکیں جنک اگاں مسلمانے، لوگ ءِ مردم آئی ءِ ہم مسلماناں اور آئی ءِ بروک ہمراہ بچک آ ہوں مسلمانے، گڑا اے واقعتاً عزت و غیرت ءِ مسئلہ ایں۔ یقیناً اے یک ناپسندیدہ ایں کارے، ہچ عزت دار، غیرت دار ایشرا برداشت نہ کن۔ ہر کسی واسطہ کہ آئی توکا کم و بی غیرت استیں، ناقابل برداشت ایں۔ اور ہر کس زانت کہ اے ردیں کارے، شرعاً، عرفاً اور اخلاقاً اے ناپسندیدہ ایں۔ اور دومی صورت اشیں کہ لوگا چہ تچوکیں جنک مسلمانے اور بچک کافرے۔ اے اور زیادہ غیرت ایمان اور حمیت اسلام ءِ مسئلہ ایں۔ اے ہچ صورتا قابل برداشت نہیں۔ اشانی درمیانا فی الفور جدائی ضروری ایں۔ نکاح ءِ جند منعقد نہ بیتیں، پرچا کہ کافر و مسلمان ءِ نکاح نہ بی۔ وقتے کہ جنک مسلمانے اور بچک کافرے، نکاح ءِ جند منعقد نہ بیتیں۔ ولا تنکحوا المشرکین حتی یؤمنوا، سورہ بقرہ ءِ 221می آیت ءِ تہا اللہ گوشی کہ مشرک و کافراں گوں نکاح مکنے جب تک ایمان نیاراں۔ اور سورہ نساء ءِ آیت نمبر 144 ءِ تہا اللہ تعالیٰ گوشی، ولن یجعل اللہ للکافرین علی المؤمنین سبیلا، کہ کافرا مسلمان ءِ سرا ہچ وڑیں ولایت نیستیں، مستری نیستیں۔ اے واقعتاً، حقیقتاً مئے عزت و غیرت ءِ مسئلہ ایں۔ لیکن درساں چہ پیسر اے زانگ لوٹی کہ کجام اسبابانی وجہ چہ اے واقعات بوگا ہاں۔ من ہمے سمجھاں کہ ایشی اسباب اش ہاں کہ مات پت وتی چکانی دینی و اسلامی تربیت نہ کنگا ہاں، پردہ ءِ اہتمام نیستیں، جنک موبائل ءِ کثرت استعمال ءَ آزاد آں، ترگ و گردگ ءَ آزاد آں۔ اسلام آباد، کوئٹہ، کراچی ءَ ہاسٹلانی تہا بے پردگی ءِ گوما تعلیم حاصل کنگا ہاں۔ پدا مخلوط نظام تعلیم ءَ بچک جنک اسکول، کالج، یونیورسٹی ءِ تہا بے پردگی ءَ گوں روگ و آہگا ہاں، یکجاہ ہاں۔ شریعت و اسلام ءِ تعلیم ءَ چہ زبہر و محروم آں۔ ظاہر ایں نتیجہ چی بی؟ بے رہ روی بی، آزادی بی، خود پسندی بی، بے پردگی بی، اور ہمے پیما تچگ و نکاح کنگ بیت۔ نوں ذمہ دار کئے ایں؟ مستریں ذمہ دار و مات و پت آں، لوگ والا ہاں، اور دومی نمبر ءَ حکومت وقت اور سرکار ایں۔ جب تک مات پت وتی چکانا نہ سنبھالاں، پردہ نہ بی، اور جب تک سرکار مخلوط نظام تعلیم ءَ را ختم نہ کن اور سرکاری ادارہانی تہا بے پردگی ہلاس نہ بی، جنکانی تچگ ءِ سلسلہ ہوں ہلاس نہ بی، اے سلسلہ بالکل جاری و ساری بیت۔ اگر ما لوٹیں کہ اے سلسلہ ختم بہ بی، گڑا آئی واسطہ ضروری ایں مات و پت وتی ذمہ داریاں ادا بکناں اور ہمے پیما سرکار وتی ذمہ داریاں را ادا بکنت۔ اور سیمی پہلو اے مسئلہ اے کہ لوگا چہ تچوکیں جنک اگاں نو مسلمہ اے، یعنی نوک مسلمان بوتا، اور آئی لوگ مردم کافر و ذکریاں، بچک پدا مسلمانے۔ تقریباً مولانا ہدایت الرحمن صاحب نکتہ ہوں ہمیشیں۔ مولانا صاحب گوشی کہ ای صورت غیرت مسئلہ پیداک بی۔ بلے منا مولانا صاحب ای نکتہ نظر چہ مکمل اختلاف ہے۔ مولانا صاحب ای ہبر و درستیں، راستیں کہ اللہ، نبی، صحابہ، شریعت غیرت درسا دیاں، بالکل راستیں۔ جنک یا جنین لوگا چہ تچک روح شریعت خلاف ہیں، بالکل راستیں۔ شریعت و اسلامی نیمگا چہ ایشی اجازت نہیں، بالکل راستیں۔ بلے ای سیمی صورت کہ من بیان کو، اب باقی دوئیں صورتاں واقعتاً غیرت مسئلہ ہیں۔ لیکن ای سیمی صورت کہ من بیان کو کہ جنک نو مسلمہ، آئی لوگ مردم کافر و ذکریاں اور بچک پدا مسلمان ہیں۔ نو ای صورتا مارا ای زانگ لوٹی کہ ادا آیا غیرت مسئلہ پیداکیں بلوچی یا شریعت غیرت، اسلامی غیرت مسئلہ پیداکیں۔ اور یاد بدار، ہر وہدا کہ بلوچی غیرت گوں اسلامی غیرتا ٹکر وارتیں، گڑا اسلامی غیرت دیمائیں چہ بلوچی غیرتا۔ ظاہر و پدریں ہبرے کہ اسلامی غیرت چہ بلوچی غیرتا دیمائیں۔ یک کسانی واقعہ شمے دیما بیان کناں۔ حضرت ابو عبیدہ ابن الجراح رضی اللہ تعالی عنہ مسلمانے، آئی پت کافرے، جنگ بدریں، اور پت آئی دیما اتکا آئی جنگ واسطہ، اور چک ہم پتے دیم پہ دیمائیں۔ نو ادا قومی غیرت چی گوشی کہ تو تی پتارا مجا، اے تی پتیں، تی قبلہ ایں، تی دنیا توکا آگے ذریعہ اور سبب ایں۔ اور دومی نیمگا اسلامی غیرت ایں کہ اے اللہ رسول دشمن ایں۔ نو ادا اسلامی غیرت ہاترا حضرت ابو عبیدہ بن جراح وتی پتارا کشت، ثابت کو کہ اسلامی غیرت درسن چہ دیما ایں۔ یک جنکی کہ آئی پت، آئی مات ذکری یا کافراں، وقتی کہ آ مسلمان بی، چی وجہ مسلمان بی، نو آئی دل حالاں اللہ زان۔ مولانا صاحب گوشی کہ تعلقات بنیادا ادا اسلام و ذکر مسئلہ نہیں۔ بلے دلانی حالا اللہ زانتی، اللہ اعلم بایمانہن۔ ظاہرا و مسلمان نا، ظاہرا آئی کلمہ ونتا، مسلمانانی جماعت توکا و شامل ہیں، مسلمانانی لسٹ تہا آئی وتی نام نبشتہ کت۔ ظاہر ہے مسلمان گوشگ بی، بظاہر اگرچہ آ دنیاوی یا کسی بھی تعلق یا بنیادا آ لوگا چہ تتکا۔ ادا نو یک نیمگیا ای مسئلہ ایں، شری سر مردم ای گپا را بسمجھی، یک نیمگیا ای مسئلہ ایں کہ جنک وتی اسلام را چیر بداں، چونکہ واجہ گوشگیں غیرت مسئلہ ایں۔ تو ای صورتا واجہ گپ مطابقا جنک وتی اسلام چیر بداں، نماز موانیت، آئی مات پت آئی را گوں یک کافریں بچکیا نکاح بدیاں، آ خاموش بہ بیت، تیوگیں زندہ بلے ای حرامی اور زنائے رشتہ قائم ایں، بلے حرامی اولاد پیدا بی۔ منی خیالا مولانا صاحب نزدیک ہم یہ چیز جائز نبی اور اسلام ہم اشی اجازت نہ دنتے۔ اور دومی نیمگا جنک بچکا را بگوشی کہ بیا منی، ای دومی صورت ہے نا، جنک بچکا بگوشی بیا منی لوگا، منی مات و پتانی کرا، منی سانگا بلوٹ۔ آیا ای صورت ذکری مذہب منوک، ای مسلمان آرا ای صورتا وتی سانگا زوراں، وتی مسلمانیں جنکا گوں ای بچکا سانگ دیاں، جنکا را نمازا چہ منع نہ کناں، اشاں گوں تپاک باں، زاماتے گوما تپاک باں؟ اگر باں گڑا و تچکیں ہبرے، تچگے ضرورت نہیں۔ اگاں آ گوشاں کہ مارا نماز و ذکر مسئلہ نہیں، ما وت ای بچکا را زامات نہ کنیں، نو ادا پدا دین اسلامی خلاف ورزی بوگائیں کہ نکاح تہا جنک کہ عاقلہ بالغہ آئیے گپ زورگ بیتے۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانی عاقلیں بالغیں جنکارا اختیار داتا وتی نکاح خود مختاریں، اگر آئی دل جاہی لوٹی۔ لا تنكح البكر حتى تستأذن ولا الثيب حتى تستأمر۔ بخاری شریف جلد 2، صفحہ نمبر 1030، حدیث نمبر 6968، کتاب الحیل، باب النکاح۔ اور ہمے پیما لا تنکح الأیم حتی تستأمر ولا تنکح البکر حتی تستأذن۔ اے مسلم شریف حدیث ایں، جلد نمبر 1، صفحہ نمبر 455، حدیث نمبر 3467۔ اور نسائی شریف توکا حدیث موجود ایں، الأیم أحق بنفسها من ولیها والبکر تستأذن فی نفسها، کہ جنکارا اللہ تبارک و تعالی طرفا چہ اختیار استیں، شریعت اسلامیہ طرفا چہ اختیار استیں وتی نکاح ءِ۔ اور بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی کہ یک جنکے آئی کرا اتک اور آئی گوشت کہ منی پت وتی برازتکے گوں منی نکاح کنگ لوٹی اور منا اے پسند نہیں۔ واجہ اے جنکارا، بی بی عائشہ اے جنکارا گوشت کہ تو بنند۔ واجہ کیت، واجہ کہ ات، واجہ آئی پتارا لوٹائینت اور معاملہ جنک ءِ حوالہ کو کہ تو بگوش، تو چی گوشے؟ پت ءِ حوالہ ہی نہ کو۔ پدا ہمے جنکا گوش، یا رسول اللہ، منی پتا ہرچی فیصلہ کتا منا منظور ایں، من صرف اے زانگ لوٹگا اتاں کہ آیا جنکارا شریعت توکا اختیار استیں یا نیستیں۔ اور ہمے پیما سنن ابی داؤد تہا حدیث موجود ایں کہ یک جنکے اللہ رسول کرا ات، آئی گوش کہ منی پت منا جاگہے سانگ دیگ لوٹی اور منا منظور نہیں، واجہ آئی را اختیار دا۔ اے سنن ابی داؤد جلد نمبر 1، صفحہ نمبر 285، 86، حدیث نمبر 2096، اور سنن ابن ماجہ صفحہ نمبر 135۔ ام سلمہ رضی اللہ تعالی عنہا، آئی نکاح گوں واجہ بو، ام سلمہ ولی موجود نہ اتاں۔ اور دگہ جنینانی واجہ گوں نکاح بوت، آہانی ولی موجود نہ اتاں، بلے نکاح بوت، جنک خود مختارا۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا برات عبدالرحمن جنک ءِ نکاح بی بی عائشہ کو، عبدالرحمن موجود نہ، لیکن نکاح بو۔ موطا امام مالک تہا حدیث موجود ایں۔ نو اے تمامی ہبراں چہ زانگ بی کہ ادا جنکارا اختیار استے۔ نو اے صورتا وقتی کہ ذکری نہ نکاح داں، نہ آئی ءَ را جاہ داں، نہ آئی گوما تپاک بی، تمامیں دروازگ بنداں، گڑا لازمیں کہ جنک پہ وتی اسلام ءِ ہاترا لوگا چہ درکے۔ و دراہگ لوٹی و ظاہریں درکیتیں، یک نیمگی آئی ءِ اسلام ءِ مسئلہ ایں۔ تو اے صورتا من اے گوشاں کہ مولانا صاحب ءِ ذمہ داری بی کہ مولانا صاحب یک سیاسی لیڈرے یا سرکاری سطحا ہمے نو مسلمہ جنکانی واسطہ سرکار ءِ کرا چہ یک جاہے پناہی جوڑ بکنائینی، آئی ءَ را رجسٹر بکنائینی یا مسلماناں چہ دارالامانی ءِ مطالبہ بکن، نہ کہ ایشی ءَ را بلوچی غیرت ءِ مسئلہ جوڑ بکن۔ اے سراسر اسلامی غیرت ءِ مسئلہ ایں اور ایشی ءِ واضح طریقہ کار ہمیش ایں اور اے روح شریعت ءِ بالکل عین مطابق ایں۔ اللہ تبارک و تعالی مارا شمارا سمجھ